بلوچستان کے حلقہ پی بی 27 دشت مند کیچ 3 کے امیدوار معروف سیاسی و قبائلی شخصیت میر فدا حکیم رند کی جانب سے مند کے علاقہ بلوچ آباد میں الیکشن سیل میں کارنر میٹنگ کا انعقاد ہوا۔ معتبرین اور معززین سمیت لوگوں کی کثیر تعداد نے شرکت کی۔ اجلاس میں مشاورت کے بعد الیکشن کی تیاریوں کو حتمی شکل دے دی گئی۔ اس موقع پر میر فدا حکیم رند نے خطاب میں کہا کہ مند کے غیور عوام نے جو حمایت اور پذیرائی بخشی ہے، ان کا میں تہہ دل سے شکر گزار ہوں۔ انہوں نے کہا کہ عوام 8 فروری کو زیادہ سے زیادہ پولنگ میں شرکت کر کے اپنا حق رائے دہی کا استعمال کریں اور ایسے امیدوار کا انتخاب کریں جو حقیقی معنوں میں عوام کی خدمت اور علاقے کی ترقی کا جذبہ رکھتا ہو اور وہ آپ کے علاقے میں موجود ہوتا ہے اور علاقے میں مثبت سرگرمیاں کرتا ہے۔ میر فدا حکیم رند نے کہا کہ عوام کے جوش و جذبہ دیکھ کر یہ بات عیاں ہے کہ مند اور دشت کے غیور عوام اب کی بار تبدیلی کا خواہاں ہے اور انشاءاللہ اس مرتبہ پی بی 27 کیچ 3 میں روایتی لیڈروں کو سیاسی اسکرین سے آؤٹ کیا جائے گا، جنہوں نے گزشتہ 35 سالوں سے عوام کا استحصال کیا ہے۔ ما مطمئن آں کہ ما وتی منزل ءَ سر باں، آ بھی شمئے عوام ءِ اسے براتانی توسط ءَ چہ۔ شما کہ مضبوط ئے، علاقہ مضبوط بی، ما مضبوط باں۔ و باقی ما نہ بہا بیتگاں، نہ کہ ما بہا باں۔ و انشاءاللہ ما دیوال ءِ وڑا مک آں و بالکل ما اوشتاتگاں۔ و مئے نشان ءَ شما سرپد ئے، مئے نشان استیں شیپ، بیڑ، بلوچی ءَ گوشنتے گورانڈ۔ ہو سکتا ہے کہ اتحادے بیت، ما پدا ہم جلد استیں وتی لائحہ عمل ءَ طے کناں، ہرچی کہ سروک ہما علاقے درو برات، بلے چونا ہما کہ ذمہ داری علاقے کہ ما دیاں ہما مردم ایجنٹانی اسکر و آ مردم ہما گوشاں نشان ءَ سسٹم ءَ مثال کے طور پر اتحاد ما کتا پلانی ءَ گوں آ را اودا سپورٹ کن دشتا، ما آئی ءَ مندا سپورٹ کنیں۔ اگاں مثال کے طور پر اتحاد نہ بی گڑا منی استیں دوئیں نشان گورانڈ و یک اسپیتی تاکی فیفری و یک کہ استیں سبزی، شما شینزی گوشے، مٹو شینزی گوشے، مختلف باز مردم استیں سبزی، بلے چونیا آ قومی ئیگیں، اسپیت استیں مئے صوبائی ئیگیں۔ و منی فوکس زیادہ گوں صوبائی ئے، سمجھے؟ کارنر میٹنگ میں الیکشن کی تیاریوں کو حتمی شکل دینے کے ساتھ مختلف پولنگ اسٹیشنوں کے لیے پولنگ ایجنٹوں کے ناموں کو بھی ترتیب دیا گیا اور ذمہ داریاں دی گئیں کہ وہ دوسرے لوگوں سے رابطے میں رہیں۔